استاد ڪافي ڏينهن کان پوء اڄ مليا آهين. صحيح. اڄ ڪا ڀلا ٿي وڃي نئين سکڙي ته ائين ڀتر وانگر هڻي ڀور ڪري ڏيئين. ڏيئين سکڙي؟ ها سکڙي ڏي. استاد ڏيئين ٿو پر ڀني مشڪل. ها معنيٰ ڪونه ڀڃندس. مشڪل آ. تون سوکڙي ڏي ته ڏس ته هيئن توکي گرم مرچ مصالحو ڪري ڏيان ٿو هيئن تري. واه سائين واه. سائين نئين توکي سوکڙي ڏيان ٿو سر سسي پنو مان. واه سائين واه سسي پنو. ها. ها سائين بسم الله اچي ٿي ڳجهارت. ها اچي. سائين ڳجهارت چوي ٿي اديون انهن ذاتين مون کي شهر به نه ٻڌايو هاڻي ڳول ڳول ته خبر پئي. واه سائين واه. اديون انهن ذاتين مون کي شهر به نه ٻڌايو. شهر به نه ٻڌايو. اديون انهن ذاتين، ذات سائين ڇا ٿي چئي؟ ذات سائين مري نه ٿي چوي، منگواڻا نه ٿي چوي. بچ بچ. ڪراڙا پوڙها پڪا نٿي چوي. بچ. ذات سائين مهاجر سما سنڌي نٿي چوي. سائين بچي. ذات سائين بلوچي ڪي چانڊيا ڪي سما نٿي چوي ڪي ميرواڙي نٿي چوي ڪي جوڳي سامي نٿي چوي. بچي. ذات ٿري نٿي چوي. بچي. سانگي نٿي چوي پرين پنهوار نٿي چوي. بچ سائين بچي. واه سائين واه ذاتين ذاتون سائين گهڻي ذاتيون ذاتون ڇا ٿي چوي. ذات يا سائين ڇا ٿي چوي. ذات يا سائين پرڻيا نٿي چوي. سائين بچي. مڱڻيجا نٿي چوي. موروجا نٿي چوي. بچي. کدري نٿي چوي. ذات يا کدري. سائين واه بچي. ذات يا ڏائڻا نٿي چوي. سائين بچي. واه سائين واه ڏائڻا به ذات يا نٿي چوي. سائين مگسي مڱڻهار ميربر نٿي چوي. بچي. نٿي چوي اڃا. نٿي چوي سائين. الله بچي وئي ڳجهارت. واه سائين واه ادي انهن ذاتين مون کي. اديون انهن ذاتين مون کي شهر به نه ٻڌايو. مون کي شهر به نه ٻڌايو. انهن ذاتين مون کي. ذات يا سائين ڇا. ذات يا سائين واريا نٿي چوي، ٺڳيا ذات نٿي چوي، سائين بچي. گنجا ذات نٿي چوي، بچي. سائين ٻرڙا نٿي چوي، بچي. مغيري نٿي چوي، بچي. ها مغيري به نٿي چوي، سائين بچي. ذات جا مورو جا نٿي چوي، سائين بچي. واه سائين واه بچي ٿي، ڀڄي پندي ڀڄي پندي بچڻ ڪونه ٿا ڏيونس، ذات سائين ڇا ٿي چوي، ادي انهن ذاتين مون کي شهر به نه ٻڌايو. شهر به نه ٻڌايو. ذات يا سائين ڇا ٿي چوي، ذات يا ٻرڙا نٿي چوي، سائين بچي. پاهي نٿي چوي، بچي. ها پاهي به نٿي چوي، سائين بچي. مغيري نٿي چوي، سائين بچي. مشوري نٿي چوي ذات يا. بچي سائين بچي. مشوري به نٿي چوي. نٿي چوي. واه سائين واه، واه سائين واه، ذات سائين ڇا ٿي چوي، ذات، ذات سائين ڇا ٿي چوي، ٽنگڙي نٿي چوي، سائين بچي. سائين ٿيٻا نٿي چوي، بچي. هالي ڦوٽا نٿي چوي، بچي. دادي ڦوٽا نٿي چوي، بچي سائين بچي. واه سائين واه، ٽنگڙي نٿي چوي سائين ذات. سائين بچي. واه سائين واه، ٽنگڙي به نٿي چوي، ذات سائين کٽي نٿي چوي، سائين بچي. سائين ساماڻا نٿي چوي، حاجاڻا نٿي چوي، بچي. حاجاڻا به نٿي چوي، سائين پنجابي ميمڻ کي ملاح نٿي چوي. سائين بچي. واه سائين واه پنجابي ڀينئان نٿي چوي سائين. سائين بچي. سائين بيهڻ نٿي چوي. بچي. سائين ڪپري نٿي چوي ذاتيا. بچي. سائين نانگا مشوري نٿي چوي. بچي سائين بچي. واه سائين واه سانگي به نٿي چوي ذاتيا. سائين بچي. واه سائين واه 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 ورائي ڏي سائين ورائي ڏي. سائين ڳجهارت چوي ٿي، اديون هنن ذاتين مون کي شهر به نه ٻڌايو. اديو انهن ذاتين مون کي شهر به نه ٻڌايو. شهر سائين ڇا ٿي چوي؟ شهر سائين ٺوڙها نه ٿي چوي. سائين بچي. اڏيرو لال نه ٿي چوي. هالا ڀٽ شاهه نه ٿي چوي. بچي. سائين سمن سرڪار نه ٿي چوي. واه سائين واه بچي. سمن سرڪار قاضي احمد مورو دادو جا راهو نه ٿي چوي. راڻي ڦوٽا نه ٿي چوي. بچي بچي. واه سائين واه شهر سائين ڇا ٿي چوي؟ شهر سائين ماتلي نه ٿي چوي. بچي. سکر سائين نه ٿي چوي. بچي. سائين ڇا ٿي چوي شهر سنڌ ڪو پنجاب نه ٿي چوي. بچي. سائين ڀارت انڊيا دهلي نه ٿي چوي. سائين بچي. واه سائين واه سائين موهن جو دڙو شهر نه ٿي چوي. واه سائين واه بچي. واه سائين واه اڃا بچائي وڌئيس شهر سائين ڇا ٿي چوي. شهر سائين سڪڻ نه ٿي چوي. بچي. صابوراهو نه ٿي چوي سائين بچي. هالا نه ٿي چوي سيد آباد سائين نه ٿي چوي. بچي. کنڊو نه ٿي چوي سائين شهر. بچي سائين بچي. شيخاڊ نه ٿي چوي شهر. بچي. واه سائين واه شهر سائين ڇا ٿي چوي. سر سائين ڪيچ ڀنڀو نه ٿي چوي سر سائين روهڙي ڪو ڪينال نه ٿي چوي. واه سائين واه روهڙي ۾ روهڙي واه سائين تاڙي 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 واه سائين واه مس سگا گجرات سڌي ٿي آ سائين سڌي ڪيو سهڻا سڌي ڪيو. سائين سر تي سسي پنهون. سسي پنهون واه سائين واه. اديون انهن ذاتين مون کي شهر به نه ٻڌايو. واه سائين واه. سائين ذات جا اٿئي چانگ. چانگ ۽ شهر اٿئي روهڙي. شهر سائين روهڙي واه سائين. جڏهن پنهون کي پنهنجا ڀائر کڻي ويا. ها سائين. سسوي کان ساهيڙيون پڇن پيون جڏهن روئي پئي نه. ها سائين بلڪل. هاڻي ساهيڙين کي چئي پئي هائو. اديون انهن ذاتن مون کي شهر به نه ٻڌايو ذات جا چانگ سائين چانگ اٺ کي چوندا آهن. ها سائين. لطيف سرڪار جي رسالي ۾ صحيح آهي بلڪل. بلڪل سائين اٺن کي ئي چانگ چوندا آهن. چئي ٿي چانگ رڙي به مون کي نه ٻڌايو مان اٿي پوان ننڊ مان ته پنهنجي پنهون کي ورائي وٺان ها. واه سائين اها استاد ڳجهارت. واه واه من چانگ ذات يا چانگ ۽ شهر روهڙي روهڙي من انهن اٺن رڙي به من رڙي نه ڪئي ته جو رڙ ڪن ها ته آئون اٿي پوان رڙ جي نه پنهنجي پنهون کي بچايان ها. واه سائين واه تمام بهترين ڳجهارت جن پيارا دوستو هي سگهڙو ممتاز مولائي شهر سڪڻ واري تمام سٺي ڳجهارت ڏني ۽ ڳجهارت جو حل هيئن ڀتر وانگر ڀور ڪئي فقير حاڪم علي پيارا دوستو جي وڊيو توهان کي سٺي لڳي ته هن وڊيو کي لائيڪ به ڪجو ۽ ٿي سگهي ٿو ته مهرباني ٿيندي چينل کي سسڪرائب به ڪجو ۽ بيل آئيڪن کي لازمي پريس ڪندا ته جيئن اسان جي ڪا ننڍي وڏي وڊيو توهان تائين برو وقت پهچي سگهي ته پوء دوستو هاڻي موڪلاڻي ڪانهي توهان جو پيار جي ضرورت سنڌ سلامت ساٿ سلامت مهرباني.